أغثني يا سيدا بحق أبي الفضل العباس۔ أغيثيني، أغيثيني، أغيثيني۔ اللهم ارزقنا شفاعة الحسين عليه السلام۔ اللهم ارزقنا زيارة الحسين عليه السلام۔ اللهم عجل لوليك الفرج۔ اللهم عجل لوليك الفرج۔ اللهم عجل لوليك الفرج۔ اللهم صل على محمد وآل محمد، وعجل فرج آل محمد۔ ذکر پاک دی قبولیت واسطے مل کے صلوات۔ ذکر دے وارث تے راضی ہوں۔ ماں حسین نی تیکوں کہیں کمینے دا محتاج نہیں۔ پرخلوص اہتمام بانیان نے فرش عزا وچھایا، مالک قبول فرمائے۔ جو دلی حوائج شرعیہ رکھ کے آئے ہو، مالک پورے فرمائے۔ طلوع صبح ابد کی یہ شام ضامن ہے۔ طلوع صبح ابد کی یہ شام ضامن ہے۔ ملے گی خلد یقیناً کلام ضامن ہے۔ ہمیں نجات کے چکر میں ڈالنے والو، تم اپنی سوچو، ہمارا امام ضامن ہے۔ بڑی مہربانی۔ نام شہنشاہ دا فرمان ہے۔ سید دی ذات تے مل کے ہک صلوات پڑھو۔ سرکار فرمیندے ہن، اساں 14 اللہ دی کائنات واسطے حجت ہاں۔ ناراض تاں نہیں تھئے ٻیٹھے؟ سرکار فرمیندے ہن، اساں 14 اللہ دی کائنات واسطے حجت ہیں۔ ساݙی ݙاݙی بتول، اساں 14 تے حجت ہیں۔ سمجھ آوے تاں تھوڑا تھوڑا ٻولݨا چاہیے۔ اساں 14 اللہ دی کائنات واسطے حجت ہیں۔ ساݙی ݙاݙی جناب سیدہ، اساں 14 تے حجت ہیں۔ کیا معنی حجت ہے؟ سرکار فرمیندن، اللہ دی بھری کائنات وچ اگر کہیں تے کوئی مشکل آوے، اللہ دی بھری کائنات وچ اگر کہیں تے کوئی مشکل آوے، تاں او اساں 14 دی پناہ گھندا ہے۔ تے اساں 14 چوں اگر کہیں تے کوئی مشکل بݨے، تاں اساں ݙاݙی بتول دی پناہ گھندا ہے۔ اتنی وݙی عزت دی مالک، اتنی وݙی عظمت دی مالک، اسلام دی محسنہ۔ جݙاں ہی کݙاں اسلام تے کوئی مشکل بݨی تاں میݙی سائݨ دے گھرانے مدد کیتی۔ اسلام دا بہت بڑا میدان ہے مباہلہ۔ توجہ ہے نا سائیں؟ مباہلہ بہت بڑا میدان۔ ہک پاسوں عیسائی کٹھے تھئے۔ بسم اللہ سائیں۔ دعا ہے سائیں۔ ہک پاسوں عیسائی کٹھے تھئے۔ بابا جی دعا فرمائے۔ ہک پاسوں تطہیر آلے گھرانے چوں تطہیر دے وارث ٹرے۔ پنج تن پاک ٹرے۔ انہاں کوں آندا ہر کہیں ݙٹھا۔ عیسائیاں دا وݙا پادری ہے۔ اوں ݙٹھے آندا۔ اپݨے ساتھیاں دے پاسے ݙیکھ کے آہدے، مباہلہ نہیں کرݨا۔ توجہ بھائی، مباہلہ نہیں کرݨا۔ ایندے ساتھی ݙیکھ کے آہدن، جمع تاں ایں واسطے ہوئے ہیں جو مباہلہ تھیسی، مقابلہ تھیسی۔ وجہ کیا ہے؟ چپ کیوں کر ڳئے؟ کیوں نہ کروں مباہلہ؟ ݙیکھ کے آہدے، ݙیہدے نہیں وے پئے، پنج تن وچ بتول آ ڳئی ہے۔ حیدری۔ پنج تن وچ بتول آ ڳئی۔ آہدے ایندے نال مقابلہ کروں، جیکوں اللہ سچی بݨائے، جیکوں اللہ بتول بݨائے، مقابلہ نہیں کرݨا۔ اپݨے پادریاں دے گروہ وچوں، اپݨے ساتھیاں وچوں نگاہ کیتی اس، ہک ٻچی علیحدہ کیتی اس۔ تاریخ آہدی ہے جیندا ناں ہے رحیلہ۔ علیحدہ کیتس، جھکا سر کر کے آہدا کھڑے۔ اے جزیہ اکٹھا کیتے سی، رحیلہ دے ہتھ تے رکھ کے آہدے، ونڄ لڳی ونڄ۔ اے شریف ہن، دھیاں کوں خالی نہیں ولیندے۔ جیڑھا عزادار بݨ کے تے اوندے جگر چ ہنج آسی، نوکر، نوکراں ذکر دے وارث تے راضی۔ اسے دا ناں تاں مجلس۔ نوکر، نوکر۔ اے وݙے کریم ہن۔ توݨیں دھی دشمن دی ہووے، خالی نہیں ولیندے۔ ونڄ اوکوں آکھ بد دعا نہ کریسی۔ اے جزیہ قبول کر، بد دعا نہ کریں۔ اساں توݨیں عیسائی ہیں، تیݙی بد دعا توں ݙردے ہیں۔ عزت آلیو، ماتمیو، رحیلہ ٹر پئی ہے۔ ایں عیسائی دا ناں ہے عاقب، پادری ہے، ٻہوں وݙا پادری ہے۔ جݙاں ٹوریس تے رحیلہ کول آئی ہے، سر جھکا کیتس، قدماں دو ݙیہدی کھڑی ہے تے رو رو کے آہدی کھڑی ہے، ساݙا وݙا پادری عاقب پیا آہدے، تیݙی منت کریں، بد دعا نہ کریں، توں سچی ہیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، بھلا ہووی بھائی، بھلا ہووی۔ ایندا ناں مطلب ضروری نہیں جو بندہ کوکا مارے، ہر بندہ روندا پیا ہے۔ غیرت آلیو، روندی کھڑی ہے۔ قدماں دو ݙیکھ کے آہدی، بی بی، اے جزیہ اے خدمت وچ پیش کرینے ہیں، نالے بد دعا نہ کریں۔ ٹھڈا ساہ بھر کے محمد دی دھی فرمائے، رحیلہ، عاقب کوں ونڄ کے آکھ، ایں ڳل دا ماݨ تے ناز کریندے جو ایندا نبی مردے زندہ کریندا۔ بی بی آہدی، عاقب کوں ونڄ کے آکھ، محمد دی دھی پئی آہدی، اگر میں مٹی تے پھوکا ماراں تاں وچوں عیسیٰ ٻلیسی۔ صدقے، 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 ذکر دے وارث تے راضی ہوں۔ اگر میں محمد دی دھی چاں، مٹی تے پھوکا ماراں، وچوں عیسیٰ نبی ٻولے۔ واپس ولی رحیلہ، حالت کیڑھی ہے؟ بدن کبدا ہے، زبان لرزہ طاری ہے، کول آئی ہے۔ عاقب ݙٹھے، آہدے کہیں جھݨک ݙتی ہے؟ آہدی جھݨک نہیں ݙتی۔ رو کے آہدے وت حالت اے کیوں بݨائی ہے؟ ٹھڈا ساہ بھر کے آہدی، عاقب سمجھ نہیں آندی، او تاں ایݙی کوئی عزت دی مالک ہے، او پئی آہدی ہے جو میں زمین تے پھوکا ماراں وچوں عیسیٰ ٻلیسی۔ غیرت آلیو، توڑے جو عیسائی ہے، بھلا ہووس، کنڈ کر کے آہدے، رحیلہ من ونڄ، او سچی ہے۔ بھلا ہووی بھائی، بھلا ہووی، عزادار بݨ کے آیا ٻیٹھیں، سر چا میرے ݙیکھ، مصائب دا تیکوں پہلا لفظ سݨوینا، توڑے جو عیسائی ہے نا، سارے رل کے آکھو، بھلا ہووے جو عیسائی ہے، آہدا او سچی ہے، مسلمان گواہ منگدے رہ ڳئے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، بھلا ہووی بھائی، ماں حسین میرا صدقے تھی ونڄو۔ غیرت آلیو، ماتمیو، کول آئی ہے، قدماں دو ݙیکھ کے آہدی، بی بی، اے جزیہ ہے، نالے میں ہتھ ٻنھ کے پئی آہدی ہاں، معافی چا ݙیو، اڄ توں بعد میں تہاݙی کنیز ہاں، میں تہاݙی نوکرانی ہاں۔ رو کے آہدی، بی بی، میݙے ذمے کوئی ہک ایہو جیہاں کم لاؤ چا، زندگی دے وچ میں او سر انجام چا ݙیواں تے میں سمجھاں جو بتول میݙے اتے راضی ہے۔ غیرت آلیو ماتمیو، عزادار بݨ کے ہݨ نیاز حسین، توجہ کریں لفظ تے، ہائے نہ کریں نہ کریں تیݙی اپݨی مرضی ہے۔ رب دی قسم ہے، حسین دی ماں ٹھڈا ساہ بھرے، رحیلہ دے ݙٹھس تاں جھکیاں نگاہیں کر کے آہدی ہے، بار بار جو پئی آہدی ہے، ہکو کم تیݙے ذمے لیندی ہاں۔ اڄ توں بعد اپݨے ذہن اچ ایہا ڳالھ چا رکھیں، اگر کہیں جنگل اچ کوئی بے کفن لاش مل پووی نا، میں محمد دی دھی پئی آہدی ہاں، اوکوں کفن چا ݙے۔ صدقے تھی ونڄاں، صدقے تھی ونڄاں۔ ایہا تاں مجلس ہے، ایہو تاں حقیقت دا گریہ ہے۔ غیرت آلیو ماتمیو، تساں رو پئے ہو۔ رحیلہ جوان تھی، پیو ایندی شادی نجران کیتی۔ ٻہوں وݙی اے خوشبو دی تاجرہ بݨی۔ سال بعد اللہ ہک پتر ݙتا، جیندا ناں عبدالمسیح رکھا۔ اتنی وݙی تاجرہ ہئی، خوشبو سنگھ کے محسوس کر کے ݙسا سڳدی ہئی، خوشبو ایں ملک دی ہے یا کہیں غیر ملک دی ہے۔ خوشبو محسوس کر کے ݙسا ݙیوے ہا۔ غیرت آلیو ماتمیو، اتنی وݙی توڑے تاجرہ بݨ ڳئی، محمد دی دھی دا او فرمان ایندے ذہن اچ رہ ڳیا۔ جتھائیں کہیں سفر تے ونڄے ہا نا، سفر تے ونڄے ہا، ہک صندوق سونے دا بݨوایا ہویا ہے، وچ ہک سوہݨا جیہاں کفن رکھا ہویا ہے۔ ذہن اچ ایہو سوچ کے ٹردی، متاں ایں رستے تے میکوں او بے کفن لاش مل پووے۔ میں ویݨ دے نیڑے آ ڳیا، ویݨ دے نیڑے عزادار بݨ، نوکر ہاں، نوکر ہاں۔ عزت آلیو ماتمیو، تاریخ آہدی ہے، 61 ہجری، ماہ محرم، یکا محرم دا ݙینہہ چڑھے۔ ایں اپݨا تجارتی قافلہ تیار کیتا ہے، سفر کریندی ہئی ہے۔ 10ویں دا ݙینہہ گزرے، 11 محرم دا ݙینہہ چڑھے۔ قسمت آکھاں، ایں رحیلہ دا قافلہ کربلا دے میدان وچ گزرے۔ او میں کائنات قربان کراں، جݙاں قافلہ گزرݨ لڳے نا، ایندے مشام اقدس وچ حسین دے خون دی خوشبو آئی ہے۔ رب اکبر دی قسم ہے، پتر دے ناویں ہکل مار کے آہدی ہے، عبدالمسیح، قافلہ روک۔ آہدے، اماں وجہ کیا ہے؟ ٹھڈا ساہ بھر کے آہدی، اتنی وݙی تاجرہ ہاں، خوشبو محسوس کر کے ݙسا سڳدی ہاں جو فلاں ملک دی ہے۔ رو کے آہدی، جیڑھے ویلے دی مقام تے آئی ہاں نا، میݙے مشام وچ جیڑھی خوشبو پئی آندی ہے، محسوس تھیندا ایں دنیا دی نہیں، اے کہیں غیر ملک۔ نوکر ہاں، نوکر ہاں، نوکر، نوکر، ذکر دے وارث راضی ہاں۔ آہدی ہے، میکوں اتھوں دی نہیں لڳدی، منت لا، لڳدا ہے کوئی نال ساݙے ٻہوں وݙا تاجر لتھا ہوئے، اوندے نال ونڄ کے ڳل کر، اوکوں آکھ ساکوں اے خوشبو چاہیدی ہے۔ اگر او جتنی قیمت چا آکھے نا، ادا کر چھوڑیں، سودے بازی نہ کریں۔ غیرت آلیو ماتمیو، عبدالمسیح ٹر پئے، جیڑھا عزادار بݨ کے میں ویݨ دے نیڑے آ ڳیاں۔ غیرت آلیو ماتمیو، عبدالمسیح ٹردا ہے، پہلا ٹبہ لتھا ہے، ݙوجھا لتھا ہے، تریجھا لتھا ہے، ݙٹھا ہے قیامت دا منظر ہے۔ کٹھیاں ہوئیاں، بکھریاں ہوئیاں لاشاں تے ٹکڑے پئے۔ او میں صدقے تھی ونڄاں، نوکر ہاں سائیں۔ کٹھیاں ہوئیاں لاشاں ݙٹھیاں، بکھریاں ہوئیاں لاشاں ݙٹھیاں، ترٹے ہوئے نیزے تے تلواراں ݙٹھیاں۔ رب دی قسم ہے، منہ تے ماتم کریندا ہویا واپس ولے، بدن کمبدا ہے، زبان اچ لرزت طاری ہے۔ ماں دے محمل دے کول ہے، جݙاں ماں پتر دی حالت ݙٹھی ہے، ٹھڈا ساہ بھر کے آہدی، عبدالمسیح، کہیں تیرے نال سخت کلامی کیتی ہے تاں میں بدلہ گھننی ہاں۔ نوکر ہاں، نوکر ہاں، کہیں جھڑک ݙتی ہے؟ آہدے نہیں اماں۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، وت اے حالت کائیں بݨائی؟ تاجر نہیں ملا۔ لفظ آہدا مصائب دا، رو کے آہدی تاجر نہیں ملا۔ رو کے آہدے اماں ملے۔ رو کے آہدی وت تاجر جو ملے خوشبو نس ݙتی۔ ٹھڈا ساہ بھر کے آہدے اماں قسمت اوندی وی تے ساݙی وی، ساݙے پہنچݨ توں پہلے کوئی ڈاکو آئن جنہاں اوکوں کٹھائی ہے تے لٹائی ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، صدقے، ایندا ناں تاں میں صدقے تھی ونڄاں۔ تڑپی ہے رہے نوکراں، ویݨ سݨاواں، تڑپی ہے۔ آہدی ہے، میکوں سچ ݙسا، میکوں وضاحت نال ݙسا، منظر کیڑھا؟ آہدے، اماں کٹھیاں ہوئیاں لاشاں۔ آہدے، اماں ہک لاش ݙٹھی ہے، جیندے سینے چ برچھی لڳی ہوئی۔ آہدے، اماں ٻئی ہک لاش ہے، جیں مݨ دریا تے دیرے لائے، لمبا لڳدے، جیندے بازو نال کوئی۔ واہ واہ، واہ واہ، واہ، ایند نہ تاں مجلس صدقے تھی ونڄے۔ نوکر جو، نوکر جو، نوکر جو، عون شاہ، نوکر جو، عزت آلے ماتمی نوکر جو، نوکر جو، عزت آلے۔ تڑپ کے آہدی ہے، وت ݙس۔ رو کے آہدے، اماں مݨ دریا تے ہک لاش ݙٹھی ہے، جیندے بازو کوئی۔ آہدے، اماں کے ݙساواں، ایندے توں وݙی غربت ݙٹھی ہے، ٻئی ہک لاش ہے، جیں جھڳی جا تے مسند لائی ہوئی۔ آہدے، اماں کے ݙساواں، گرمی دی ڈھیر ہے، پرندیاں پر کھول کے اوندے بدن تے سایہ بݨایا۔ رو کے آہدے، اماں کے ݙساواں، اوندے تازہ خون جاری ہے، جیندے چ خوشبو اتنی ہے، جیں کائنات معطر کیتی ہے۔ رب دی قسم، تساں ہائے کیتی ہے، تڑپ کے آہدی ہے، سچ ݙسا، کفن پاتی پئے۔ آہدے، اماں توں کفن نہ پچھدی ہے، کوئی تاں غسل ہی کوئی نہیں ݙتے۔ آہدے، اماں توں کفن نہ پچھدی ہے، نوکر جو، نوکر جو، نوکر جو، نوکر جو۔ بڑی منظور مجلس ہے، ایندا ناں حقیقت دا کہ نوکر جو۔ غیرت آلے ماتمی۔ آہدے، کفن کوئی نہیں؟ آہدے، اماں کفن کوئی نہیں۔ آہدے، جلدی کر، میکوں لاش تے گھن ڄل۔ آہدے، میکوں محمد دی دھی دا فرمان یاد پیا آندے، میں کفن ݙیندی ہاں، متاں اوہا لاش ہووے جیندے بارے میکوں بتول آ ڳئی۔ غیرت نوکراں، صدقے تھی ونڄاں عزت دے، ذکر دے وارث راضی ہونی، عزت ہونی۔ غیرت آلے ماتمی، ماء تے پتر ٹر پئے۔ آہدے، جلدی کر، میݙا ہاں لاہندا ویندے۔ بکھریاں ہوئیاں لاشاں دے نالوں رحیلہ گزردی ودی۔ غیرت آلے، مر ونڄاں تے لفظ نہ پڑھائے گی، او جئی لاش ہے، جیندے نال رحیلہ دے ٹردے قدم رک ڳئے۔ کیندی لاش ہے؟ حسین دے سوہݨے ٻچڑے علی اکبر دی لاش ہے۔ غیرت آلے، جݙاں باندی باندی مٹی تے ٻیٹھی ہے، پتر آہدے، اماں اے لاش نہیں، جیندے چوں خون دی خوشبو ہے۔ رو کے آہدے، او لاش نہیں، ذرا ݙیکھ تاں سہی، جیڑھے ایندے ہتھ تے پیر مہندیاں ہن، ڳل چ محمد ݙٹھے۔ اے آہدے، لڳدے اپݨے دور دا محمد کٹھا تھی۔ واہ واہ، واہ واہ، واہ، نوکر جوان، نوکر جوان، ذکر دے وارث نوکر جوان، جوانی نصیب ہوئی نوکر جوان۔ غیرت آلے ماتمی، اٹھی کھڑی ہے۔ ہݨ اتھے آئی ہے، آہدے، جلدی کر، میکوں لاش تے گھن ڳئے، جیندے خون چ خوشبو پئی ہے۔ رب دی قسم، ٹردے رحیلہ اکبر دے بابے دی کٹھی لاش دے کول آ کھڑی ہے۔ رب دی قسم، سر تاں نال ہا کوئی نہ چاچا جی، سر تاں کوئی نہیں، ہݨ کہیں ویلے سڄے ݙیہدی ہے، کہیں ویلے کھٻے ݙیہدی ہے۔ پتر آہدے، اماں وجہ کیا ہے؟ رو کے آہدے، کیندے کن پچھاں، وے کیندی لاش ہے؟ واہ واہ، واہ واہ، صدقے تھی ونڄاں۔ غیرت آلے، وت اپݨے آپ کوں آہدے، جیندے کس ونڄݨ دے بعد پرندیاں نے اوندے تے پر کھول کے چھاں بݨائی ہوئی ہے۔ اللہ ڄاݨے نبی ہے یا امام ہے۔ غیرت آلے، ہݨ کول آ کے ٻہہ ڳئی ہے۔ کٹیاں رڳاں تے بوسہ ݙے کے آہدے، کتھے رہے خدا ݙسا توں کون ہے؟ آواز آندے رحیلہ، میں دہلائی ڳئی۔ واہ واہ، واہ، صدقے، صدقے، جوانی نصیب ہے، نوکر جوان۔ غیرت آلے ماتمی، قیامت دا ویلا ہئی۔ آہدی، اڄ دا یاد ہے، سیدہ دے ترتیب ݙسا، آہدی، اڄ پاک محمد ہے، جیندے میں سینے دے نال اوندا چھوٹا پتر ہے، جیندا ناں حسین ہے، جیندی ام نال اوندا وݙا پتر ہے، جیندا ناں حسن ہے۔ آہدے نے کن پچھوں دھی ہے، جیندا ناں بتول ہے۔ آواز آندے دھی دے پچھوں اوندا داماد علی ہے۔ رو کے آہدے، ݙسا توں کون ہے؟ سیدہ آہدے، کفن میکوں ݙے، میں بچڑا میں حسین۔ سیدہ آہدے، میݙا بھاڳ لٹا ڳیا۔ نہ ہووے۔ جݙاں آکھا میں حسین ہاں، تڑپ کے آہدے کیویں مناں توں حسین ہے؟ رو کے آہدے میݙا اکبر ہے، میݙا غازی ستوی ہے، میݙا بال تگی ہے۔ رو کے آہدے حسین ہے، توں مہر نبوت دا سوار ہے۔ تیݙی لاش تے ٻہہ کے میں ہک دعا منگنی ہے، توں آمین آکھ۔ آواز آندے روہیلا کیڑھی دعا منگنی ہے؟ ٹھڈا ساہ بھر کے آہدے ایہا دعا منگنی ہے۔ تیݙے قتل دی خبر مدینے تیݙی بھیݨ کوں نہ ملی ہے۔ غیرت آلو، تساں تاں ہائے کیتی ہے۔ اوں ویلے حسین دی لاش کروڑ تبدیل کیتی ہے۔ کٹیاں رڳاں چ نین پیا آندے۔ کل 70 قدم دا فاصلہ ہا۔